علامہ مجلسی لا نیری نو زہرائی مرضیہ سے نیری دولتان ست لے علامہ چھانی حسینی مصیبت بیان بے اما ہاں شغو مصیبت چی ذکر بیا میں می حسینی ٹک ٹک مصیبت پہ دوئیں تو بدو نہ یہاں تم کی دریات دو چین دے بنا مظلوم آگے کا تھن پی مصیبت گا رے چھو مصیبت اصحاب کو نہ بار بیس کو چک جوان بو نہ بار بیس کو جوان کون ہونا بار بیس کو جو ذات رکبان ہے نا بار بیس کو ذات رکبان ہے نا حامین داتھن بھو دیگا ماں حسین نا کھلی مرسی کا سنگین اسے اما مصیبت چکیوت حسینی کھا مصیبت چک حسینی کا تھون دے مصیبت پو اے مصیبت کو نہ نسبت لے چانس کو ہمیں دو چین دے نرین زینب لے خدا حافظی بے وقت زینب لے خدا حافظی بے دے وقت کو حسینی زینب دے سریمو ان پا دے زیزی ملین میں سریمو ان پا عبداللہ ابن جعفری خدمہ لسوں عبداللہ یعنی عشقی نی مینگو اراغ شخص اللہ میں یم بکن عبداللہ سی مسوں دل قتل ما بیوں سی اوہاں چھانے یہ حالات پتھوں یہ انگل بولا پنیان میں اللہ چھی من کان چیز چیز یہ حاضر پہ کان چیز سو میں یعنی کچھ اس یہاں اگر میمونی مسوں نگل تا کان چیز سو میں یہ کچھ اس یہاں پھر میں دو زینب لنگو دن سہنسے سلے عبداللہ نہیں مینگو حسین دا سے مکت منے حساب بار بیس دو پنیان نگا لے برداشت میں آمین ماں مینگو نے یہ بل گوئی عبداللہ میں جعفر یہ اجازہ منس جو زینب نہ حسین بار بیائی پدی واقع او حسین اکتن بھی مصیبت گامینا یا زینب یا ام کلثوم و یا رقیت و یا رباب علیکن من السلام لنگی پردہ نشین کو یہ جکی سلام پوئی دے کتے گا دکھو استودعکم اللہ لنگی سریمو چا جو نا ایدا خدا علاق پی مورے گوئے تو آگا گمبے کھیک میدان طرف لطانس جب لا حزین حزین مسکت چکو اخی اخی محلال محلال کلے شخل میمو یا کلے شخل Thank you.
Colegio Fleming, moi, hein, colegio. Barqa harezaret nigan. Dumba for pistring moi, la tic dole, nigan. الطفلة بإمارات النجار إذا نتبابو لا تفتل لهم يا كوليجيون لاميمو يا كوليجيون ديزين على وصيات بس اديسكم بكم ولا بوتام لعنة الله على القوم الظالمين يا علم الذين ظلموا حيما قلوبهم قلوبهم اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد إلهي بحق فاطمة وأبيها وبعدها وبنيها والسر المستودع فيها اللهم اهدنا من عندك وافرض علينا من فضلك وانصر علينا من رحمتك وانزل علينا من بركاتك اللهم اعتنا من النار وادخلنا الجنة للعين برحمتك يا أرحم الراحمين رحم الله من قرأ الفاتحة.